حال کن باریں، مرچی تو سک دگہ وڑے۔ پت من ءَ چہ دستکشی سک کم دیگ ءَ انت۔ چنچو داں زاناں روچے ترا؟ کدی 20 کلدار انت، کدی 30 انت، آخری آخری 40 کلدارے داتہ منا۔ تو منی سرا کندگ ءَ ئے، ترا زاناں پت چنچو داں؟ الحمدللہ، اللہ پاک ءِ لاکھ لاکھ شکر ایں، من غرور و تکبر نہ کنی۔ چنچو داں گڑا؟ ہمینچو بازیں پت من لوگا نندگ کلی۔ حالاں بدے، مرچی پریشان ئے، خیر ایں؟ یار، کالج ٹائم ءَ من جنکے سک دوست بوتا۔ گڑا؟ بلے ما آئی ءَ را گوشت نہ کتا۔ پدا؟ رندا شمے پیمیں سنگتے ءَ منا گو 500 نوٹ ءِ پشتا وتی نمبر ءَ بلک و جنک ءِ پاد ءِ بنا دوری دے۔ ما ہمے وڑ کو۔ ہمے 500 ءَ را ما چست کو، من گو بزو اے 500 تئی کپتا۔ جنک ءَ 500 ءَ را چست کو شو کینٹین ءَ۔ کینٹین ءَ شو چکن برگرے وارتے۔ چکن برگر ءِ ورگ ءَ بعد تقریباً 5 منٹ ءَ بعد ہمے برگر والا ءِ پون منی سرا ات۔ حالاں بدے، منی برگر چون بوتگاں؟ پدا کدی کائے؟ تامے چون بوتگاں؟